سلام بینندگان گرامی، نشر مفصل برنامه اطلاعاتی نوید را مستقیما تقدیم شما می‌گردانیم. در استودیو افروز دولتova و نورعلی شاقربانov. در 5 سال آینده فعالیت حکومت به بلند برداشتن صفت رشد نیروی انسانی نگرانیده شده به مسائل علم، معارف، تندرستی، فرهنگ، محیط زیست و شغل دقت جدی داده می شود و در نتیجه عملی گردیدن چنین تدبیرها تاجیکستان دارای سطح بلندی رشد انسانی می گردد. در این دوره همه اهالی کلانسال حداقل صاحب معلومات میانه عمومی و نه کم از نصف اهالی قابل کار صاحب تحصیلات میانه و عالی کسبی خواهند شد. از این خاطر ضرور است که در دوره تطبیق حجت‌های استراتژیکی با مقصد بلند برداشتن چینک نشان دهنده‌های سرمایه انسانی به پیشرفت علم و معارف، تندرستی، فرهنگ، حفظ اجتماعی، تامین کردن اهالی با آب تازه، دیگر شرایط کمونالی و منزلی و محیط زیست توجه خاص ظاهر کرده شود. وابسته به این حکومت مملکت، رهبران وزارت و اداره‌ها، مقامات اجرایی حکومت دولتی، ولایت‌ها و شهر و ناحیه‌ها را ضرور است که در همکاری با صاحبکاران و سرمایه‌گذاران وطنی و خارجی، شریکان رشد و جامعه شهروندی جهت تطبیق استراتژی و برنامه‌های قبول گردیده دولتی چاره‌های ضروری اندیشند. تاکید می‌شود در پیام سالانه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان به مجلس عالی مملکت. امروز در وزارت کارهای خارجی مملکت مشورت‌های کنسولی بین وزارت‌های کارهای خارجی جمهوری تاجیکستان و امارات متحده عرب برگزار گردید. از این مشورت راهبران بخش کنسولی مسائل همکاری دو جانبه را بررسی کرده و وضع یاری حقوقی به شهروندان توجه زیاد ظاهر نمودند. راههای جلب سیاحان از مسائل دیگری بود که ضمن مشورت کنسولی مورد به تحلیل و بررسی قرار گرفت و اشتراکچیان برای درست به راه ماندن همکاری در این سمت اظهار آمادگی کردند. از این شرکت کنندگان مسئله مبارزه بر ضد خرید و فروش آدمان را تحلیل کرده ابراز داشتند که این روند افزاینده مبارزه دست جمعانه را تقاضا دارد. از این رو دعوت به عمل آورده شد که همکاری ها در این سمت جانا کرده شود. از این مشورت های کنسولی همچنین دیگر مسئله های مهمی همکاری مورد بررسی قرار گرفتند. امروز در شهر دوشنبه واخوری رهبریت دانشکده جمهوری تکمیل اختصاص و بازآموزی کارمندان ساحه معارف با نمایندگان دانشگاه دولتی مری فدراسیای روسیه برگزار شد. در کار همایش مسائل وابسته به گسترش مناسبات در ساحه معارف و آماده کردن کادرهای بلند اختصاص مورد بررسی جانب‌ها قرار گرفت. گزارش همکاران ما در همین خصوص تهیه شده است. دانشکده جمهوری تکمیل اختصاص و بازآموزی کارمندان ساحه معارف در تربیت و صیقل دادن مهارت کسبی آموزگاران سهمی ارزنده دارد. تا امروز دانشکده مذکور با چند دولت خارج رابطه همکاری داشته برای تامین کادرهای بالیاقت ساحوی حصه باسازا میگذارد. گفته شد در واخوری نوبتی رهبریت دانشکده با مسئولان دانشگاه مری فدراسیای روسیه هدف واخوری را مسئولین به امضا رسانیدن یادداشت تفاهم بین این دو مؤسسه واحد به همکاری‌ها در بخش تکمیل اختصاص کارمندان ساحه معارف، تطبیق لایحه‌ها، تیار نمودن ماجسترانتان و اسپیرانتان و دیگر مسائل ساحه معارف ارزیابی نمودند. واخوری که امروز بین دانشکده جمهوری تکمیل اختصاص و بازآموزی کارمندان ساحه معارف و دانشگاه دولتی مری فدراسیای روسیه برگزار گردید، این رشد سیستم تکمیل اختصاص و بازآموزی کارمندان ساحه معارف جمهوری تاجیکستان را در بر گرفت. از اون جمله در بخش تکمیل اختصاص کارمندان مؤسسات تکمیل اختصاص و جلب گردیدن متخصصین جوانی دانشکده های تکمیل اختصاص به زینه ماجستراتورا و اسپیرانتورا دانشگاه دولتی مری، همچنین این با مقصد تقویت بخشیدن اقتدار نیروی ذهنی کارمندان دانشکده تکمیل اختصاص یادداشت تفاهم بین این دو مؤسسه به امضا رسانده شد. طور تاکید گردید واخوری امروزه توانست در همکاری را در ساحه معارف خصوصا آماده‌گردانی کادرهای صاحب تخصصی ساحه را باز نماید. بنا به اطلاع مسئولین دانشکده جمهوری تکمیل اختصاص و بازآموزی کارمندان ساحه معارف در آینده نیز برای رشد همکاری‌های دو جانبه باز با دیگر دانشگاه و دانشکده‌های روسیه یادداشت تفاهم به امضا خواهد رسانید.
امروز در مؤسسه دولتی کتابخانه ملی تاجیکستان در موضوع رشد کینوی تاجیک تحکیمگر فرهنگ ملی میز مدور برگزار گردید. در همایش متخصصان از کمیته تلویزیون و رادیو نزد حکومت جمهوری تاجیکستان، کینوستودیوی دولتی تاجیک فیلم، اتفاق سینماگران تاجیکستان، کارخانه واحد دولتی کینو و ویدیو تاجیک کینو اشتراک نمودند. اشتراکچیان در موضوعهای اتفاق سینماگران، دستاوردها و دورنما، وضع کنونی سینمای تاجیک، نقش کینوستودیوی دولتی تاجیک فیلم در رشد فرهنگ ملی سخنرانی کردند. شرکت کنندگان از دیروز و امروز کینوی تاجیک قصه کرده دورنما و هدفهای آن را برای آینده بررسی نمودند. با اشاره بر روی نوار آمدن فیلم‌های نوی گوناگون ژانر، ناطقان از رشد ساحه یادرس شدند و ابراز داشتند که برای خانه نمودن طلبات بیننده هنوز هم میباید تدبیرهای دیگر را پیاده ساخت. در نهایت همایش همچنین فیلم‌های سینماگران تاجیک به نمایش گذاشته شد. تغییریابی اقلیم و باز چند عامل دیگر است که با ساکنان کره زمین تهدید می‌کنند و به این خاطر سازمان ملل متحد برنامه هدف‌های رشد استوار برای سال‌های 2016-2030 را قبول نموده است. جمهوری تاجیکستان همچون عضو کامل حقوق سازمان مذکور در عملی شوی این هدف‌ها نقش مؤثر دارد. وابسته به این موضوع در دانشگاه دولتی کولو به نام ابو عبدالله رودکی همایش دایر گردید که از رفت آن همکارانمان گزارش آماده کردند. در دانشگاه دولتی کولو به نام ابو عبدالله رودکی همایش دایر گردید که در آن آموزگاران و دانشجویان و نمایندگان سازمان ملل متحد در تاجیکستان اشتراک نمودند. در این چاره‌بینی اساساً هدف‌های رشد استوار برای سال‌های 2016-2030 مورد بررسی قرار گرفتند. برآمدکنندگان عاید به هدف‌های رشد 1000 ساله، هدف‌های رشد استوار برای سال‌های 2016-2030، علاقه‌مندی هدف‌های رشد استوار برای سال‌های 2016-2030 و دورنمای استراتژی ملی رشد جمهوری تاجیکستان برای سال‌های 2016-2030 عملی شوی هدف‌های رشد استوار و عملی شوی آن در سطح محل سخنرانی کردند. قید کرده شد که سازمان ملل متحد 17 هدف استراتژی را راه‌اندازی کرده است که به بهتر گردیدن ساکنان سیاره روانه شده است. در این راستا تاجیکستان همچون عضو کامل حقوق سازمان مذکور در این زمینه برنامه‌های درازمدت و کوتاه‌مدت دولتی رشد استوار قبول نموده آنها را در عمل تطبیق کرده ایستاده است. 17 هدف گلوبالی که امروز جامعه جهانی را به تشویش آورده است مورد بررسی و تحلیل قرار داده شد. باعث خرسندی آور است که همون هدفهایی که از طرف سازمان ملل متحد به جامعه جهانی پیشنهاد گردیده است امروز در جمهوری تاجیکستان یک قطار برنامه‌ها برای عملی گردیدن این هدفها قبول گردیده است. یکی از اینها این 10 ساله بین‌المللی عمل برای رشد استوار میباشد که سال‌های 2018-2028 رو در بر میگیرد. باوری دارم که این گونه چاره‌بینی‌ها، این گونه برنامه‌ها هر قدری که زیاد شد برای بهتر کردن، برای بلند برداشتن سویه دانش جوانان، دانشجویان، مگسترانتان یک عامل خوب میباشد. در ادامه چاره‌بینی از حساب اشتراکچیان همایش دو دسته تشکیل کرده شد و آنها به 17 سوال پاسخ گفتند که از سطح بلند دانششان عاید به مسائل رشد استوار گواهی داد. در جنبسته چاره‌بینی به اشتراکچیان فعال از جانب دستاندرکاران تحفه‌های خاطروی تقدیم کرده شد. شیرین جان سفرزاده، سیف‌الدین اسماعیلوف از شهر کولو برای برنامه نوید. دوام عصرها ملت تاجیک با مقصد بهنمودن شرایط زیستی خویش و رواج و رونق فرهنگ و علم جشن و مراسم‌های گوناگون خلقی را می‌گذرانید که هر یک به موضوع، فصل و یا رویداد بخشیده می‌شود. خوشبختانه در دوران صاحب استقلالی جمهوری تاجیکستان این جشن از نو احیا گردیدند. در شهر اصفهان جشن نیاگانمان مهرگان را سزاوار استقبال کردند. همکارانمان استقبال این جشن سنتی را در این شهر باستانی نواربرداری کردند و از رفت آن گزارش آماده ساختند. در شهر اصفهان جشن عیدی نیاگان مهرگان با شکوه خاص تجلیل گردید. به این مناسبت در باغ فرهنگی و فراغتی به نام سیف‌الدین اصفهانی نمایش‌های محصولات کشاورزی، هنرهای مردمی، آزمون‌های کدبانوی بهترین و آش پلو آراسته شدند. منظره ایدگاه از زندگی آسوده و آرام، مهنت پرمحصول، روند بنیادکاری و سازندگی، گرامی‌داشت عنعنه‌های نیک گذشتگان و آرزو و آرمان‌های مردم مهنت‌قرین شهر بازگویی داشت. رئیس شهر به افتخار فرارسی جشن مهرگان ساکنان و مهمانان شهر را تهنیت گفته برایشان برکت روزگار، دسترخوان فراوان و زندگی پرفیض را تمنا نمود.
با شرافت صاحب استقلال شدن جمهوری تاجیکستان ایدهای مهرگان، ایدهای ساده که از قدیم الایام با ما میراث مانده بودند امروزها نقض قید کرده شده. امروز در شهر اصفهان با اشتراک کشاورزان، طالب علمان مکتب‌های میانه عمومی، از طرف کشاورزان یارمارک فروش محصولات کشاورزی و از طرف طالب علمان مکتب‌های و خورش‌هایی که به فصل تیر ماه به مناسبت عید مهرگان دسترخوان‌های آراسته شده بود پیشنهاد مردمی شهر اصفهان گردید. ضمن تذکر داده شد که جشن مهرگان در ردیف نوروز و سده از کهن‌ترین عیدهای مشهور خلق تاجیک بوده. پیدایش، رشد و تکامل و تحول آن به شغل روزگار دهقانان مربوط میباشد. تیر ماهی زرنیسا شد مرجانت قطا، حلقه هایت قهربا، خندت پر استیلا، جامعی برد زری، روی مالی سرت زرین، شتاب مکن زود مرا، کمی دیگر مهمان شف، تیر ماهی باشو که پخته هایت که میوه هایت باغ بوی خوشت در دماغ. در این روز کودکان در وصف و ستایش مهرگان شعر و ترانه ها قرائت نموده، تحت آهنگ و نوای دلنواز رقص و بازی کردند. صنعتکاران برنامه جالب فرهنگی را که مال شکرانه و افتخار از وطن آباد و دولت صاحب استقلال بود منظور حاضرین نمودند. به خاطر پیشگیری نمودن هر گونه صدمه‌ها در ترانسفورماتور و ناقل‌های برقی، کارمندان شبکه‌های برقی ناحیه رشت در دایره چرابینی‌های آمادگی به فصل‌های تیرماه و زمستانی سال‌های 2017-2018 کارهای نظررسی را انجام داده کوشش بر آن دارند که در موسم سردی‌ها خانه‌های ساکنان را با گرمی و روشنایی تامین سازند. جزئیات موضوع را همکاران ما ادامه می‌دهند. این روزها در شبکه‌های برطرف‌کنی منطقه رشت کارهای تعمیر و تجدید دستگاه‌های برطرف‌کنی و خط‌های انتقال نیروی برق با سرعت ادامه داشته در عرصه انجامیابی قرار دارند. کارمندان شبکه‌های برطرف‌کنی منطقه رشت جهت اجرای قرار حکومت جمهوری تاجیکستان عاید زمستان‌گذرانی سال‌های 2017-2018 با مبلغ 1,920,000 سومانی کارهای تعمیر و برقرارسازی را اجرا نمودند که اهالی 5 نواحی وادی رشت از جمله ناحیه‌های رشت، لخش، تاجیک‌آباد، نورآباد و سنگوار را با برق دائمی تامین می‌نمایند. در 9 ماه سال جاری اجرای نقشه تعمیر اساسی و جاری تجهیزات‌های برق تامین کننده و خط‌های انتقال برقی با مبلغ 1,920,000 سومانی به اجرا رسانده شده است. کارمندان شبکه از روزهای مساعد آب و هوا ثمرانک استفاده نموده خط‌های انتقال برق، ترانسفورماتور و زیر ایستگاه‌ها را تعمیر و نوسازی نموده و فصل سرما آمادگی می‌گیرند. همه تدبیرهای اندیشیده شده امکانیت می‌دهد که تشکیلات و مؤسسه‌های ناحیه فصل زمستان را به مشکلی پشت سر نمایند. بحری آموزشی هنر آدرسبافی با دستگیری مقامات اجرایی محلی حکومت دولتی ناحیه باختر و ریاست اگنتی مهنت و شغل اهالی کورسی 3 ماهه آدرسبافی تشکیل کرده شد. همکار ما خدایداد رجب اطلاع میدهد که علاقه چندین نفر خواهشمندان از دوره‌های آموزشی گذشتند و استوای کاری خویش شدند. تفصیلات در این باره. با خاطر رواج و رونق هنرهای مردمی و احیا نمودن لباس ملی در ناحیه باختر از جانب مقامات محلی و ریاست اگنتی مهنت و شغل اهالی ناحیه تدبیرهای ضروری راه اندازی کرده می شود. مثلا با دستگیری ریاست اگنتی مذکور در همکاری با تشکیلات جمعیتی فروغ معرفت در مرکز ناحیه کورس آموزش آدرسبافی تأسیس داده شد که آن امروز فعالیت با ثمر دارد. سال جاری تشکیلات با دستگیری ریاست اگنتی مهنت و شغل اهالی ناحیه کورس آدرسبافی تشکیل نمود که در اون 22 نفر زنان و دختران کسب آدرسبافی را از خود کرده ایستادند. در دوام 3 ماه آنها این هنر را از خود کرده هم با از طرف شغل اهالی در دوام 3 ماه با استیپندیه تامین می‌کردند و وقتی که این هنر را از خود کردند آنها با دیپلم تامین می‌شوند. نظام زنان و دختران محلی ناحیه باختر با این مرکز جلب گردیده با استفاده از دستگاه‌های وارد گردیده نازکی‌های کسب آدرسبافی را از بر می‌نمایند.
ما با دیپلم و سرتیفیکات تامین کرده میشه، استیپندیا میگیریم. در آینده میتوانیم که ما متخصص شده در اینجا کار کنیم در این ساحه آدرس بافی. از روی معلومات مسئولین بعد انجام آموزش به این مرکز دستگاه‌های ایلواگی وارد کرده شده، متخصصان به استحصال متن‌های آدرس مشغول گردیده صاحب جای کاری دائمی میگردند. خداداد رجب و پرویز خورشید، نیسای زین‌الله برای برنامه نوید از ناحیه بختر. در دوره فستیوال هفته اروپا در تاجیکستان در شهر دوشنبه مرکز فرهنگی بختر نمایش آفریده های عکسبرداران شناخته تاجیک زاور دخته و گنادی راتوشنکو را برگزار کرد. در این نمایش همکاران ما نیز اشتراک نموده از جریان این تدبیر فرهنگی گزارش تهیه کردند. кинооператори машҳур, аксбардор ва корманди шоисаи фарҳанги ҷумҳурии тоҷикистон Завур Дахте, ки ҷоизадори кинофестивалҳои гуногун аст, дар намоиши аксҳо дар доираи фестивали ҳафтаи Аврупо дар Тоҷикистон бо дастгоҳи аксбардорӣ ҳозир шуд ва ин табиист, зеро ӯ пайваста дар ҷустуҷӯи манзараҳои зебо аст ва имрӯз ҳам кӯшиш мекунад, ки зебоиҳои навро пайдо кунад. Баргузории намоишгоҳи имрӯзаро, ки зери унвони Аврупо аз нигоҳи аксбардорони тоҷик доир шуд, Завур Дахте ҷашне барои тамоми аксбардорон медонад. من یک 50 تا صورت ماندم. اینجا منظره های برلین هست، خیابان ها و کوچه های برلین هست. این هم یک چیز هست که ما میخواستم نشان دهم چقدر بیا زندگی میکنن، چقدر منظره ها دارن که تاجیکای ما بینن. ممکن این هم یک واسطه شود برای توریسم آینده که بچه ما اونجا روند و یا اینجا میبینن. ин намоишгоҳ дар баробари аксҳои Завур Дахте инчунин масъули дасти аксбардори дигари тоҷик Геннадий Ратушенкоро низ зарбар мегирад. ӯ низ ба ин чорабинӣ бо дастгоҳи аксбардориаш омадааст. Аксҳои бардоштаи Ратушенко, ки як қисмати намоишгоҳро зеб доданд, пойтахти Австрия шаҳри Вена ва намоишгоҳҳои онро инъикос мекунанд. Геннадий Ратушенко бо аксҳои худ борҳо дар кишварҳои ҷаҳон Тоҷикистон ва миллати тоҷикро муаррифӣ кардааст. мо бояд фарҳанг ва кишвари худ Тоҷикистони зебоманзару баландкӯҳро муаррифӣ кунем. ин барои тарғибу ташвиқи сайёҳӣ ва ҷалби сайёҳон ба Тоҷикистон муҳим мебошад. бахши сайёҳии мо феълан дар ҳоли рушд аст. аксҳо бошанд нисбатан фаҳмотар ба назар мерасанд ва зебогиҳоро ба сайёҳон зудтар мерасонанд. дар расми ифтитоҳи намоишгоҳ, ки бо иштироки меҳмонони зиёд аз ҷумла намояндагони сафоратхонаҳои мамлакатҳои хориҷӣ дар Тоҷикистон баргузор гардид, зикр шуд, ки ин ду аксбардори шинохтаи тоҷик давоми фаъолияти худ тавонистанд, ки Тоҷикистон ва фарҳанги тоҷиконро ба ҷаҳониён муаррифӣ кунанд. маҳсули дасти онҳо дар намоишгоҳҳои мамлакатҳои дунё намоиш дода шудааст. ин як намоишгоҳи аксо мебошад, ки номаш Аврупа ба чашмҳои аксбардори тоҷик ном дорад ва ин аксбардорҳо хеле машҳур ҳастанд. Геннадий Ратушенко, Завур Дахте, ки ҳама дунё ин касоро хеле хуб медонанд. кардан ҳастанд, ки ин намоишгоҳ дар ҷаҳатчӯбаи ҳафтаи Аврупаи 2017 гузаронда истодааст. ба тамошобинони намоишгоҳи Аврупо аз нигоҳи аксбардорони тоҷик барномаи консертии таълимгирандагони муассисаи давлатии мактаби-интернати миёнаи махсуси мусиқии ҷумҳуриявӣ ба номи Зиёдулло Шаҳидӣ фароғати дигар зам кард. толибилмони ин муассисаи таълимӣ 16 номераи ҳунариро пешкаши ҳозирин гардониданд. آثارخانه آینه تاریخ بوده بازیافت و نگارهایی که در نتیجه کاوش‌های آرکئولوژی پیدا گردیدند در آن محفوظ نگاه داشته میشوند و نسل‌های امروزه را با تاریخ گذشته میپیوندند. همکارمان رکیه سفرعلیزاده از آثارخانه تاریخ و کشورشناسی ولایت ختلان به نام اوستا گزارش آماده نموده است. آثارخانه را آینه تاریخ میگویند و هر نفری که به آن وارد میشود از تاریخ و تمدن ملت برخوردار میگردد. برای مولوده گلوبا آثارخانه مکانی دوست داشته به حساب میرود، زیرا هر باری که او به این مکان وارد میشود نگاره نو را دیده دایر به تاریخ آن و زندگی اجدادان گذشته معلوماتی مکمل میگیرد. ماه دو مراتبه که یک مرتبه کوشش میکنم که با دوستان با همسبقان آمده از آثارخانه ها دیدن نمایم و اون مصوره ها اون چیزهای تاریخی که در اینجا نگاره های تاریخی که هست اوید آنها معلومات گیریم و بیشتر ما با آثارخانه همون زندگی خلق توی زندگی قدیمی که آنها داشتن کدام آلات را استفاده میبردن، بیشتر کدام لباس ها را به بر مینماندن، انا همین عامل های هست
است که ما را با سوی استخوان‌ها بیشتر جلب می‌نماید و وادار می‌سازد که آمده از تاریخ نیاگان خود، از تاریخ خلق خود آگاه شوند. намакдони гилин яке аз нигораҳои қадима буда дар натиҷаи коҳишҳои археологӣ аз мавзеи таърихии қалъаи ҳулбуки вилояти хатлон пайдо гардида, ҳамчун гавҳараки чашм дар осорхонаи вилоятӣ ба номи авасто нигоҳ дошта мешавад. аз рӯи маълумоти таърихшиносон дар асрҳои 9-11 дар баробари мардум занҳо низ ба кулолгарӣ машғул буда, ҳар гуна ашёҳоеро ки дар истифодаи рӯзгор лозим буд омода мекарданд. кулолгарӣ ву заргарӣ яке аз ҳунарҳои қадимаи мардуми бо фарҳанги тоҷик ба ҳисоб меравад ва агар мо аз ҷиҳати таърих назар кунем ва қисми зиёде ки масалан ба анамин ҳунарҳои миллӣ шуғл мефарзиданд, аз ҷумла сокинони вилояти хатлон буданд. дар даврони қадим занон ҳам низ бевосита ба анамин кас таваҷҷӯҳи зиёд зоҳир намуда буданд. намакдоне ки масалан айни ҳол шумо дар ин ҷо мебинед, тааҷҷубовараш дар он аст ки дар асрҳои 11-12 ки вақте ки масалан занон онҳоро ҳамчун маводи рӯзгор истифода мебурданд ва то ҳол инҳо бо шакли анамон қадимааш, яъне ки дар тарабхона ва дигар ҷойҳои меҳмоннавозии халқи тоҷик яъне ки истифода бурда мешавад. агар дар масири таърих мардони тоҷик бо ҳунарҳои заргарӣ, оҳангарию кулолгарӣ, меъморию кандакорӣ ва шишагарию чӯбтарӯшӣ шинохта шуда бошанд, пас занҳои тоҷик бошад бо нақшу нигори дилкашу зардозӣ ва сӯзаниҳои рангоранг машҳури оламиён гаштаанд. ҳунари гулдозиро бисёртар мардуми кӯҳистон иҷро мекарданд. мардуми кӯҳистони хатлон замин, мардуми кӯҳистони қаротегин, водии қаротегин, водии зарафшон, аз пахта, аз мӯина, аз пашм бо орчуқҳо, чалакҳо ресмол тайёр карда худашон ранг менамуданд. рангҳое ки он давраҳо мекарданд ва истифода мебурданд, ин рангҳои табиӣ буд. рангҳоро аз пӯсти анор, аз пӯсти пиёз, аз гиёҳҳои заргулак ва дигар намуди гиёҳҳо истеҳсол мекарданд. давраҳои пештар заре ки зардозӣ мекарданд аз тиллои холис мекарданд, яъне ҳамон рештаҳое ки зардозӣ менамуданд махсус аз тиллон нуқра тайёр мекарданд ки он қимати хеле баланд дошт ва бисёртар яъне мардуми дарбор, шоҳону амирон бисёртар зардозӣ мекарданд. дар осорхонаи таъриху кишваршиносӣ ба номи авастои вилояти хатлон шӯъбаи мардумшиносӣ ҷолибтарин ба ҳисоб меравад, зеро дар он урфу одат ва рӯзгордории на танҳо мардуми тоҷик, балки дигар қавму миллатҳое ки дар ватани мо ба сар мебаранд ҷой дода шудааст. осорхонаи вилояти хатлон ба номи авасто тасмим гирифтааст ки ғайр аз он ҳунаре ки мисол фақат мардуми тоҷикро муаррифӣ мекунад, яъне санъату фарҳангу расму оини мардуми тоҷикро муаррифӣ мекунад, на танҳо онҳоро ба намоиш гузоштанд, ҷамъоварӣ мекунанд. инчунин мо кӯшиш менамоем ки ҳамаи он халқиятҳои хурде ки дар вилояти хатлон зиндагӣ мекунанд, ин лақайҳо, туркменҳо, русҳо ва дигар халқиятҳо ҳастанд, фарҳанги ҳамон мардум, ҳунари ҳамон мардум, расму оинҳо, тарзи либоспӯшии онҳо, ороиши мӯи сар, рӯи молу тоқичаҳои онҳоро мо дар осорхона гирд оварда ба мардум нишон дода истодаем. давоми 7 соле ки осорхонаи мазкур дар бинои нави замонавӣ ҷойгир шудааст, ҳамарӯза ба он нафарони зиёд омада ба худ ғизои маънавӣ мегиранд. дар даврони соҳиби истиқлолии кишвар нақши муассисаҳои осорхонавӣ ба сифати бунёдгоҳи тафаккуру созандаву солим ва асоси худогоҳии миллӣ ба ҳайси таҳкурсии рушди инкишофи иҷтимоии мамлакат хеле афзудааст. ҳафтаи охир ба осорхона 20 адад нигора ворид гардидааст ки аз ин шумора 17 таи он ройгор мебошад. нигораҳои ворид гардида ба фонди осорхона ва гӯшаҳои мавҷудбудаи осорхона мусоидат менамояд. осорхона маконе аст ки дар он бозёфту нигораҳои таърихӣ маҳфуз нигоҳ дошта мешаванд. дар ин макон хурдтарин нигора аз таъриху тамаддуни қадимаи миллати тоҷик бозгӯ буда ба мисли гавҳараки чашм ҳифз мешавад. рукияи сафарализода, худоидор раҷабов, нисои зайнулло барои барномаи навид аз шаҳри Қурғонтепа.